چاچا خان سونا خان بیوس کول پہنچ چکے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مہربانی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ میرا پتر۔ اڄ کل دے کیویں گزردے پئن اڄ کل دے حالات؟ ہاں جی، چنڳی پئی نبھدی ہے فی الحال غریباں دی۔ جی ہاں جی۔ اپݨی ساری تے اے حالت ہی۔ ساݙی دل دی چاہت ہے کہ چاچو نال ہک ساݙی ملاقات تھی ونڄے۔ میرے کول تہاݙی محبتاں بچیاں۔ جی ہاں، کافی سارا تہاݙا ناں ہے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ناں میݙے اللہ پاک دا وݙا ہوندا ہے۔ جی ہاں جی۔ سارے توں پتر ہو۔ جی ہاں جی ہاں، اللہ۔ اساں ہک معمولی چھوٹے جیہے شہر دی حیثیت نال۔ ماشاءاللہ، سارے معاشرے ساݙے بکھر دا ماݨ ہی وے، ماشاءاللہ۔ تہاݙی محبت ہے، تہاݙا جی ہاں جی۔ چاچو صاحب، تساں اے ݙساؤ، تہاݙی عطاء اللہ عیسیٰ خیلوی نال پہلی ملاقات سن 2000 کتنے وچ تھئی ہے؟ اے انہاں دے بابے جی نال میری پہلی ملاقات تھئی سن 1963 وچ میانوالی۔ سن 1963 وچ؟ جی، انہاں دے بابے نال۔ جی ہاں۔ اس وقت انہاں دا والد جیڑھا ہے، او گورنمنٹ ٹرانسپورٹ دا سرگودھے ڈویژن دا انچارج ہے۔ جی ہاں۔ بس اتفاق قدرت۔ جی ہاں، جی ہاں۔ اتھے ملاقات انہاں ساݙی تھئی نا جی۔ جی ہاں۔ او کوئی اس ترتیب دی ملاقات ہوئی کہ پھر انہاں میں کوں، میں دراصل جس سن دلیال تئیں چیندے نا۔ جی ہاں۔ بساں والے۔ جی ہاں۔ گورنمنٹ ٹرانسپورٹ دیاں ترائے بساں چلدیاں۔ جی ہاں۔ انہاں سواریاں لمیاں لمیاں سن چیندے نا۔ جی ہاں۔ انہاں کول اے سارے عملہ شملہ جو اٹھی کے احترام من استقبال کر تو میں کہا، "یار، کون ہے؟" جی ہاں۔ انہاں ݙسا جی، سرگودھے ڈویژن انچارج گورنمنٹ ٹرانسپورٹ دی۔ میں جا، میں کہا، "جی، السلام علیکم۔" جی ہاں۔ میں کہا، "السلام۔" او ٻیٹھے ہن وزٹ تے چیک کریندے جی کوئی رجسٹر وغیرہ۔ جی ہاں۔ ݙٹھو نے جناب۔ حکم۔ میں کہا، "یار دے کہ،" میں کہا، "جی تہاݙی بساں ساکوں تو کوئی چڑھیندی نہیں۔" اچھا۔ اے میں کہا، "ملتان تے بکھر دے سوائے لویں سان آتے لائے ونڄو۔" جی ہاں۔ اوور لوڈنگ ہوندی کونی۔ جی ہاں۔ انہاں دے واسطے جناب سفارش، پتہ لڳے جناب انہاں دے انچارج۔ اس ڈرائیور ݙوجھی ڳالھ، غلام رسول ناں دا بندہ ہے۔ جی ہاں۔ اڳے ونڄ کرسی چا گھن آ، سامݨے۔ اڳے ٻہہ میرا پتر۔ جی ہاں۔ او رجسٹر تے ٹھپس۔ جی ہاں۔ مینوں آکھ ݙتا، جی ہاں۔ تے ڈرائیور نے آکھیا، "جانے ونڄ کے پاس بک گݙی چ چا۔" او گݙی چ پاس بک چا کے آیا۔ جی ہاں۔ اس میانوالی توں ملتان دا من فری سال، ہک سال واسطے فری پاس بک ݙے ݙتی۔ جی ہاں۔ او جناب پہلا پاس ݙے تے نے میرا ناں پتہ ہی نہ پچھ گھدا، میں آکھیا، لکھݨا تاں آنے اتے۔ جی ہاں، جی ہاں۔ سونا خان دلیال یہ وہ جو کچھ ہے۔ جی ہاں۔ بس جناب، میں آکھیا بس شفقت کریسو، کݙاں قسمت تہانوں اتھے گھن آوے تاں۔ جی ہاں۔ پاکستان میں ساݙے پتر، میں انشاءاللہ آ وڑساں۔ او اچھا، عطاء اللہ عیسیٰ خیلوی دے ابو آہدے پن۔ جی ہاں۔ جی ہاں۔ او وت آ وڑے۔ جی ہاں۔ کوئی آئے تقریباً 15-20 ݙیہاڑے توں بعد آ ڳئے۔ جی ہاں۔ بہرحال اس بعد او تعلق بابے والے اتے بڑے چلدے وت عطاء اللہ خان تو اس ویلے 16 سالاں دا ہو ڳیا۔ اچھا۔ کیونکہ ایدی پیدائش 51 دی۔ عطاء اللہ عیسیٰ خیلوی دی۔ جی ہاں۔ جی ہاں۔ میݙی اے 56 دی۔ جی ہاں۔ اے اپݨا 40 دی۔ جی ہاں۔ پیدائش۔ 63 دی انہاں دے بابے نال ملاقات تھئی۔ جی ہاں۔ تو اس ویلے تاں 63 دی، 51 دی پیدائش ہے، 63 تے 51 تے لوگ سارے تاں ٻچہ اس ویلے۔ جی ہاں، جی ہاں۔ چھوٹی عمر آ نا جی۔ جی ہاں۔ او 16 بݨدی 14۔ ہک وقت آیا تاں وت خان صاحب آپ پٹڑی توں لہہ ڳیا۔ اچھا جی۔ اساں اڳے لتھے ودے ہاسے۔ اچھا جی۔ یا بابے جی نال آ وڑدا ہا نا۔ جی ہاں، جی ہاں۔ انہاں دا بابا شاہ کوئی نہ شکار دا۔ جی ہاں۔ او تے میں شکار تے لڳے ویندے ہاسے، پچھوں ماڑی کوئی کچا جے ماڑی نے بیٹھک ڳئی ہائی۔ جی ہاں۔ اودے وچ میں لکھدا ہوندے ہاں یا کاپیاں شاپیاں جی۔ او تے میرا چھوٹا بھائی ہوندا ملک نیاز صاحب۔ جی ہاں، جی ہاں۔ او نال ہوندا، ٻیٹھا ہوندا پچھے۔ او جی، کتاباں تے آداب، سلام عرض، کہاݨیاں پئیاں ہوندیاں۔ جی ہاں، تہاݙے۔ او پڑھدے تے میݙیاں نہ جی۔ او ہک اعظم یاز ناں دا رائٹر آ، او لکھدا تے میݙا چھوٹا بھائی کہاݨیاں لکھدا۔ جی ہاں۔ او کݙاہیں میݙیاں کاپیاں تے ایاں پھولیاں تے اڳوں پایا۔ عطاء اللہ عیسیٰ خیلوی۔ ہاں، او ہر چیز۔ اچھا، چا گھدو۔ ڳݨ جی۔ اچھا۔ وت ولا اتھے لکھی رکھو۔ جی ہاں۔ کجھ اتھے لکھی رکھی ہو۔ جی ہاں۔ وت تسی وت بنا کے آ جی، تساں سی جناب اپݨا مال ہی۔ اچھا۔ گھر میں سارا مال چوری۔ اچھا۔ پہلا پہلا گیت تہاݙا عطاء اللہ عیسیٰ خیلوی نے کیڑھا ڳایا ہے گنگنا؟ پہلا گیت ڳایا جناب اللہ، او شالا خیر نال آویں ساݙی اے دعا ای۔ اچھا۔ دل ساݙا لٹ کے تے ہو ڳیوں راہی۔ اچھا۔ اے پہلا گیت ڳایا۔ جی ہاں۔ ݙوہڑا جیڑھے پہلا انہاں نے ڳایا ہئی، 11 جولائی 76 اچ، کر ظلم دی بارش پیار اتے، جی ہاں۔ پیا ظالم خود گھبرائے۔ جی۔ ہر وار تلے سر خم رکھیا، کیتی پوری اس منشا۔ تہاکوں اپݨے ݙوہڑاں دے وچوں سب توں اچھا ݙوہڑا اور سب توں زیادہ پسند ݙوہڑا کیڑھا ہے جیڑھا عطاء اللہ عیسیٰ خیلوی نے ڳایا ہو؟ عطاء اللہ خان صاحب نوں اللہ حفظ و امان دی رکھی۔ جی۔ انہاں میݙے جناب 655 ݙوہڑا، جی ہاں، تے 63 گیت ڳائے۔ 63 گیت ڳائے۔ جی، ہک غزل بھی ڳائی ہے۔ جی ہاں۔ لیکن لوکاں ݙوجھے شعراء کرام دے متعلق تے میں نہ آکھ سڳدا، انہاں دی پسند ہو سڳدا ہووے۔ جی۔ میݙی پسند کا کوئی گلوکار ہی ہووے نا ذاتی طور تے، میݙی پسند وچ کوئی شے آئی کوئی نہیں۔ اچھا۔ پسند اگر آوے، ہک بندہ پیاسا، جی ہاں، جی ہاں۔ اوں تریہہ جو لڳی ودی، اوں پاݨی لبھ ڳئی۔ جی ہاں۔ مان لو پیاس ڳئی بجھ۔ جی ہاں، نہ ساݙی پیاس بجھی ہے، نہ ساݙی پسند دی کوئی شے ساݙے ہاں تے پئی۔ اچھا جی۔ تساں ساکوں اپݨے پیارے پیارے لفظاں نال کوئی چھوٹا جیہا شعر یا چھوٹا جیہا تہاݙا جیڑھا پسندیدہ گیت ہووے، او سانوں نہیں، پسند ہی سی کون ہو سی۔ جی ہاں۔ تو فرماؤ نا جی، پسند ہے۔ میں تاں نعت کر ڳئے، پسند تاں ہے کونا۔ اچھا جی۔ رہ ڳیا مسئلہ بھائی تہاݙا، چونکہ بچڑے ہمارے۔ جی ہاں، جی ہاں۔ حکم آ ڳیا کہ بھائی تساں اور کوئی گیت سݨا ݙیو۔ عطاء اللہ عیسیٰ خیلوی دا کوئی سݨا ݙیو۔ کوئی سݨا ݙیو مقصد۔ جی ہاں، جی ہاں، کوئی کہیں دے نال کوئی بھی سݨا ݙیندے ہیں۔ جی ہاں، جی ہاں۔ عطاء اللہ خان دا کوئی ہو سی۔ جی ہاں، جی ہاں۔ اللہ رحم کرے۔ پہلے تاں میں تہاکوں ہک ݙوہڑا سݨا ݙیاں۔ جی ہاں، جی ہاں، سݨا ݙیو۔ تاں اچی آواز نال سݨائے۔ چلو، اچی آواز نال۔ جی ہاں، جی ہاں۔ ونڄ آکھیں قاصد ڈھول میݙے نوں۔ واہ واہ۔ مر ویسی درد رسیدہ۔ واہ واہ۔ تیݙے درداں کمر نوا چھوڑی ہے۔ واہ واہ، کیا بات۔ پئے بچݨ محال ݙسیدا۔ ہائے ہائے ہائے۔ ریہے سخت زوال دی گردش وچ ہر سال میݙی زندگی دا۔ واہ، کیا بات ہے۔ بے وس دا ماہی اجڑ ڳیاں کوں نہیں انج برباد کریدا۔ واہ، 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 واہ۔ چاچو، تہاݙی ہک ڳالھ میں ٹوک رہنا پیا، تہاݙی آواز وچ کافی سارا درد ہے، ہر ݙوہڑے وچ، ہر گیت وچ درد ہوندا ہے، ایندا کیا مقصد؟ کی اے آدمی کیا آکھے جناب، درد، اے عطائے قدرت ہے، جو کجھ میں اگر لکھدا تاں وہی میݙا کوئی کمال نہیں۔ جی ہاں، اے رب دی ذات دی عطا ہے، جو کجھ او عطا کرے۔ جی ہاں، اللہ پاک تہاکوں خوش رکھے، ودھدے رہو۔ تہاݙی آواز کافی مٹھی ہے تے کافی دردناک آواز ہے۔ بس میرا پتر، اے سب کجھ رب دے اختیار۔ جی ہاں، جی ہاں، سب کجھ اللہ دے اختیار ہے۔ ورنہ میں تہاݙے سامݨے آں، میں کیڑھا، جی ہاں، کوئی گلوکار نہ، کوئی فنکار نہ، کوئی ایسا مسئلہ نہیں، کوئی۔ جی ہاں، جی ہاں، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے ہݨ عطاء اللہ عیسیٰ خیلوی دا کوئی مزے دا سا گیت سݨاؤ، جیڑھا چس کرا ݙے۔ گیت سݨا ݙیندے۔ جی ہاں، چس، جیڑھا ساکوں نا چس کرا ݙے۔ چنڳی جو ناہی قسمت، چنڳی جو ناہی، بھیڑے نصیب ہاسے۔ واہ واہ۔ تھی اتنے دور ڳئے ہاں، جتنے قریب ہاسے۔ واہ واہ۔ قسمت چنڳی جو ناہی، بھیڑے نصیب ہاسے۔ سنگ دل کوں سنگ رلا کے، سنگوں کو سنگ تھیوسے۔ واہ واہ۔ رنگ اݙ ڳئے رنگیلے، رنگوں تھی بے رنگ ڳیوسے۔ واہ واہ۔ مٹھی زہر ݙے کے ٹر ڳئے، واہ واہ۔ جیڑھے طبیب ہاسے۔ واہ واہ۔ قسمت چنڳی جو ناہی۔ واہ واہ۔ بھیڑے نصیب ہاسے۔ تھی اتنے دور ڳئے ہاں، جتنے قریب ہاسے۔ قسمت چنڳی جو ناہی، بھیڑے نصیب ہاسے۔ سر رکھ کے زانواں تے قسمت کوں روندے راہسوں۔ واہ واہ۔ سر رکھ کے زانواں تے قسمت کوں روندے راہسوں۔ واہ واہ۔ ہنجوں نال زندگی دے زخماں کوں دھوندے راہسوں۔ سودے بے وس دلاں دے کیتے عجیب ہاسے۔ واہ واہ۔ قسمت چنڳی جو ناہی، بھیڑے نصیب ہاسے، بھیڑے نصیب ہاسے۔ واہ واہ، کیا بات ہے چاچا، چس کرا ݙتی۔ تساں عطاء اللہ عیسیٰ خیلوی دے والد دی عمر تہاݙی سیم ہوسی یا او تہاݙے توں وݙا؟ نہ، نہ، انہاں دی عمر وݙی ہے۔ وݙی ہے، اچھا، اچھا۔ تساں انہاں دے دوست ہاوے؟ دوست۔ تے دوستی نہیں، او میں اپݨا پتر سمجھدا۔ اچھا، پتر۔ واجہ عطاء اللہ خان، ٻیا انہاں دا بھائی ثناء اللہ خان۔ اچھا۔ برابر پتر تھے۔ اچھا، چاچو، اے جو پہلے ناں عطاء اللہ عیسیٰ خیلوی دا خان ٻہوں خاندانی ہے تے نیازی ہن۔ تے عطاء اللہ عیسیٰ خیلوی کوں سنگنگ دا شوق کیویں لڳا؟ تے پہلے گھر والے وی اجازت نہیں ݙیندے تے ہر کہیں دے۔ نہیں، ݙیکھو نا جی۔ جی ہاں۔ اے تاں اوندی ذات دا مسئلہ ہے۔ جی ہاں، جی ہاں۔ لیکن ظاہر ہے کجھ نہ کجھ تاں فیکٹ ہے ہی نا۔ جی ہاں، جی ہاں۔ کوئی بیک گراؤنڈ اوہدا اتنا کمزور ہا یا اوندی مجبوری ہائی، جی ہاں۔ جیڑھی اس نوں گائیکی گھن آئی۔ جی ہاں، جی ہاں۔ حالانکہ خان ہائی، اس نوں والد اس دے خلاف ویندا ہائی۔ جی ہاں، جی ہاں۔ اے کم غلط ہے، تیکوں نہیں کرݨا چاہیدا۔ جی ہاں، جی ہاں۔ لیکن او سب کجھ برداشت کر کے تے اسے انجے واجہ سر تے رکھی رکھس۔ جی ہاں، جی ہاں۔ لیکن اس نوں اپݨی دوست محبت جیڑھی ہائی، پیار کتھائیں تاں ظاہر ہے اس نوں ہائی۔ جی ہاں، جی ہاں۔ ایویں تاں نہیں آیا نا۔ جی ہاں، جی ہاں، ایویں تاں نہیں آیا۔ جی۔ اوندے ڳاݨا تے درد وݙا ہوندا تاں تو ظاہر ہے جناب، پہلا ݙکھی جو ہائی تاں اوندے کول۔ جی ہاں۔ تے جیڑھا تہاݙا اے ناں ہے سونا خان بے وس، جی۔ اے تساں آپ رکھا ہے یا ایویں؟ اے میں سن 1953 اچ۔ جی ہاں۔ میں اس ویلے چوتھی جماعت وچوں پنجویں دے وچ ہاں۔ جی ہاں۔ حالے میں کلاس اٹینڈ نہ